السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید تے تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، اڄ میݙا موضوع جیڑھا ہے، بڑا بہترین موضوع ہے۔ میݙی ویڈیو پوری ݙکھائے تے ایکوں شیئر وی لازمی کرائے، کیونکہ اے ہک رفاہ عامہ واسطے ہے، ایندے پورے پاکستان دا فائدہ ہے۔ اور جیڑھی ویڈیو اڄ میں بݨیندا پیاں، میں نہیں ݙٹھا کہ کہیں چینل والے اس موضوع تے ویڈیو بݨائی ہووے۔ اڄ دا جیڑھا ساݙا موضوع ہے، اے جیڑھی نگران حکومت، اے جیڑھی ساݙی ٻیٹھی ہے، اے محسن نقوی صاحب، اے محسن نقوی صاحب ہک ظالمانہ اقدام کیتا ہے کہ سارے گورنمنٹ دے سکولاں کوں پرائیویٹ کریندے پئے۔ یار، اس توں وݙا ظلم کیڑھا ہوندا ہے؟ اے سارے سکول ہݨ جیڑھے پرائیویٹ سکول مافیا ٻیٹھن، وݙے وݙے پیسے والے، اے انہاں کوں سارے سکول ݙتے ویسن کہ عوام کوں تساں لٹو۔ بھئی کیوں لٹو؟ ریاست دی ذمہ داری ہے، ٹیکس گھندی ہے ریاست، ریاست دی ذمہ داری ہے صحت، صفائی، تعلیم، اے بنیادی حقوق جیڑھے ہن، اے ریاست دی ذمہ داری ہے۔ ایندا اے مطلب تاں نہیں کہ سارے ٻچاں کوں تساں تعلیم کول محروم کر رہے ہو۔ کیڑھا قصور ہے؟ ہݨ پرائمری سکول دے ٻچے جیڑھا ہے، اوندی فیس ہوسی 3000 روپے مہینہ، 5000 روپیہ مہینہ جیڑھا ہے نا، پنجویں والے اپݨا جیڑھا چھیویں توں ستویں تک ہے، نویں ݙاہویں تک جیڑھا نا 7 توں 8000 روپے فی ٻچے the face ہے۔ کیا غریب آدمی جیڑھا نا اتنے، جیندے ترے چار ٻچے ہن، کیا او اے فیساں افورڈ کر سڳدا ہے؟ نہیں کر سڳدا۔ تعلیم توں ساکوں محروم کیتا ویندا پئے۔ کیوں؟ کہ ساݙا بنیادی حق ہے۔ اے اساتذہ لاہور دے وچ احتجاج تھیندا پئے، ساراں دے سامݨے ہے، کتنے اساتذہ گرفتار تھی ڳئے، گرفتاریاں ݙتی کھوتن کتنے اساتذہ۔ او یار، سارے ٻچاں دے مستقبل واسطے او آواز اٹھیندے پئن۔ کیا سارے والدین دا حق نہیں بݨدا کہ اساں انہاں دا ساتھ ݙیوں، اساں انہاں دے نال نکلیں؟ کونے نکلے۔ سارے ٻچاں دے مستقبل واسطے تے اپݨے ٻچاں دے مستقبل واسطے لاہور چ انہاں تے پرچے تھی ڳئن، گرفتار تھی ڳئن، ایف I R ہی کتنے اساتذہ تے تھی ڳئی، اساتذہ ڈھکے کھڑوتن۔ اڄ سارے بکھر دے وچ سکولاں دے وچ تعلیم دا بائیکاٹ ہے۔ اساتذہ اڄ ٻچاں کوں کونی پڑھایا، گورنمنٹ ڈگری کالج دے وچ اڄ ٻچاں کوں کونی پڑھایا ڳیا، سارے پورے ڈسٹرکٹ دے وچ اڄ ٻچاں کوں سکول دے وچ تعلیم کونی ݙتی ڳئی۔ صرف اے بھئی اساں جیڑھا نا او احتجاج کریندے پئے۔ یار، اساتذہ احتجاج کریندے، اساں کیوں نہ کریندے؟ ہݨ ہک بندے دے ترے ٻچے، چار ٻچے پڑھدن سکول، او اپݨے ٻچاں دا پیٹ پالے یا انہاں کوں جیڑھا نا گورنمنٹ دیاں فیساں ادا کرے؟ اتنا ظلم دی انتہا ہے محسن نقوی صاحب، کہ ساݙی گزارش ہے، سارے ٻچاں دا مستقبل تباہ نہ کرو، سارے ٻچاں دا مستقبل تباہ نہ کرو۔ کتنے ظالمانہ ٹیکس ہن جیڑھے اساں ݙیندے پئے ہیں۔ ٻچہ پیدا تھیندا نا جیڑھلے، اوکوں گورنمنٹ آہدی ٹیکس ݙے۔ جیڑھلے ٻچہ پیدا تھیندا ہے، جیڑھلے اساں اوندا یونین کونسل دے وچ اندراج کروانے ہیں، اساں فیس ݙیندے ہیں ڄمدے ٻچے دی۔ ہک بندہ اس دنیا توں جیڑھا رخصت تھیندا ہے، اوندے وی سارے کول گورنمنٹ آہدی ہے، بھائی، اے بندہ تہاݙا جو ٹر ڳئے، ایندے پیسے ݙیو۔ کیویں ݙیو؟ ڈیتھ سرٹیفکیٹ جیڑھے بݨویندے، یونین کونسل سارے کول پیسے گھندی ہے۔ ڄمݨ توں رکھ کے مرݨ تک، مرݨ توں بعد وی بندے کول اتھاں ٹیکس گھدا ویندا ہے۔ ڄمدا ٻچہ اوندے کول ٹیکس گھدا ویندا ہے۔ ماچس گھنو، اوندے تے ٹیکس گھدا ویندا ہے۔ تے ساکوں بنیادی سہولیات توں ساکوں جیڑھا نا محروم رکھا ویندا پئے۔ اساں اساتذہ کوں وی جیڑھا نا، انہاں دی حوصلہ افزائی کریسوں، انہاں دی ہمت ہے کہ او سارے ٻچاں دے مستقبل واسطے ٻاہر نکلے کھڑوتن۔ تے ساری جیڑھی عوام ہے، اے حسب معمول ستو پی کے ستی پئی ہے۔ جیویں اڳے پٹرول دے، ڈیزل دے ریٹ ودھدے کھڑوتن، بجلی دے ریٹ ودھدا کھڑوتے، عوام سو رہی ہے۔ بھاویں لسی پی کے ستی پئی ہے تے بھاویں ستو پی کے ستی پئی ہے۔ یار، ہݨ تاں تہاݙے ٻچاں دے مستقبل دا مسئلہ ہے یار۔ تہاݙے ٻچاں دا مستقبل تاں تباہ تھیوݨ توں بچاؤ چا، اپݨے ٻچاں دا مستقبل ہی وے۔ ہݨ اللہ دے بندے، چلو مہنگائی تساں برداشت کریندے پئے وے، ٻچاں دے مستقبل دا تساں کیا کریسو؟ کیا تساں اے فیساں افورڈ کر سڳدے وے؟ تساں افورڈ نہیں وے کر سڳدے۔ صرف سکول the face نہیں، تہاݙے ٻچہ رکشے تے چڑھ کے یا بائیک تے چڑھ کے ویسی، تو پٹرول دا خرچہ وی تہاݙا ہے۔ رکشے تے تہاݙے ٻچے ویسن، اوں رکشے تے وی جیڑھا ہے نا، اوں رکشے والا 5000، 6000 روپیہ جیڑھا ہے نا، او ہک ہک ٻچے کول گھندے پئن۔ ہݨ اساں جیڑھا ٻچہ پڑھݨ ویندا ہے، 150 او ٻچہ آپ خرچݨ واسطے گھن ویندا ہے۔ ہک ٻچے واسطے جیڑھا نا، اگر اے حساب کتاب رل ڳیا، یا تاں جیندے چار ٻچے پڑھدن، پچھوں ہک ٻچے کوں پڑھیسی، ترے کوں چھٹی کروا ݙیسی۔ کیوں سارے ٻچیاں دے پچھوں لڳ ڳئے وے؟ نگران حکومت دا کم نہیں اے ظالمانہ اقدام کرݨے۔ گیس the rate ودھاوݨا جی، نگران حکومت گیس the rate ودھا ݙتے، بجلی the rate ودھا ݙتے، پٹرولیم the rate ودھا ݙتے، دوائیاں the rate ودھا ݙتے، جرمانے ٹریفک تے تساں کتنے کر ݙتے ہن؟ پہلے کہ جی ہیلمٹ نہ پیسو 2000 جرمانہ، ہݨ جیڑھا ہیلمٹ نہ پیسی 5000 جرمانہ، سیٹ بیلٹ نہ لیسو 5000 جرمانہ۔ او بھائی، او ساݙا قصور کیڑھا یار؟ کیڑھا قصور ہے ساݙا؟ اساں کیڑھا قصور کہ پاکستان ہی ڄم پئے، ساݙا ایہو قصور ہے؟ ساکوں جیڑھا لٹیندے پئے وے، کیوں لٹیندے پئے وے؟ ہکے لنگوں جیڑھا نا بھائی، مارو فیر تے اݙاؤ ساکوں۔ اساں برداشت نہیں کر سڳدے، ساݙے کول اے اخراجات نہیں تھیندے۔ میری عوام کول اپیل ہے کہ اساں اساتذہ دا ساتھ ݙیو، اساتذہ ٻاہر نکلو یار، اساتذہ دے مونڈھے دے نال مونڈھا لا کے کھڑوو کم از کم۔ اگر اساتذہ تہاݙی آواز اٹھا سڳن، تساں کیوں نہیں وے اٹھا سڳدے؟ محسن نقوی صاحب، انوار کاکڑ صاحب، میری ڳالھ یاد رکھائے، سٹوڈنٹ وچ بہت پاور ہے، عوام دے وچ بہت پاور ہے۔ اگر تساں ٻچیاں دے مستقبل دے نال دشمنی کرݨ دی کوشش کیتی اور اے ٻچے جیڑھے روڈ تے آ ڳئے، تہاکوں جاہ نہیں لبھݨی۔ مہربانی کرو، ساݙے ٻچیاں دا مستقبل تباہ نہ کرو۔ اساں نہیں اتنیاں فیساں افورڈ کر سڳدے، کیوں ساݙے تے اتنا ظلم دے پہاڑ تروڑ ݙتے وے؟ اڳے مہنگائی تھوڑی ہے، کیڑھا ٹیکس ہے جیڑھا تساں ساݙے تے نہیں لایا؟ میری عوام کول گزارش ہے کہ جیڑھا تساں ستو پیتا ہائی نا، ہݨ اوں ستو کوں جیڑھا نا، ہݨ اوندی میعاد مک ڳئی وے۔ ہݨ ستو چھوڑ ݙیو، ہݨ کوئی چاہ دا گھٹ بھرو، گرم گرم تے گرم تھیوو تے ٻاہر نکلو۔ مہربانی کرو، ٻاہر نکلو، اپݨے ٻچیاں دا مستقبل تے کم از کم تباہ تھیوݨ توں بچاؤ۔ تہاݙے ٻچیاں دے نال دشمنی تھیندی پئی۔ نگران حکومت بݨائی ڳئی ہے بھئی تساں الیکشن کراؤ تے اوندے نگرانی کرو۔ اے کے ڈرامہ ہے جو بھئی نگران حکومت اڳے 90 ݙیہاڑے نگران حکومت دی جیڑھا نا ٹوٹل میعاد ہوندی ہے، 90 ݙیہاڑے توں بعد توں غیر آئینی تھی ویندی ہے۔ کیا انہاں کوں ساݙے تے اسے واسطے مسلط کیتا ڳئے؟ انوار کاکڑ صاحب، تساں اسے واسطے ساݙے تے مسلط کیتے ڳئے وے؟ آہدن جی میاں نواز شریف ہوݨیں دا جیڑھا نا چہیتا ہے۔ اساں میاں نواز شریف کوں آہدے ہیں بھئی اگر اے تہاݙے چہیتے ہن، اگر اے تہاݙے چہیتے ہن، تاں برائے مہربانی اپݨے چہیتاں کوں ݙکو، اپݨے چہیتاں کوں آکھو ساݙے ٻچیاں دا مستقبل برباد نہ کرن۔ جی دوستو، میری آواز دور دور تک ونڄݨی چاہیے۔ میری اس ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرو۔ جتنی میری ویڈیو شیئر کر سڳدے وے دوستو، اتنی شیئر کرو تاکہ عوام تک میری آواز پہنچے، ہر والدین تک میری آواز پہنچے، ہر سٹوڈنٹ تک میری آواز پہنچے۔ سٹوڈنٹ پریشان ہن۔ اڄ سٹوڈنٹاں کوں اڄ پتہ لڳا، جیڑھے اساتذہ بائیکاٹ کیتے، پچھݨ نے بھئی کیوں بائیکاٹ ہے؟ اڄ اساتذہ ٻچیاں کوں ݙسے بھئی اس وجہ کول تہاݙا بائیکاٹ ہے۔ تو بھائی جان، میری ویڈیو زیادہ سے زیادہ شیئر کرو تے زیادہ سے زیادہ اساتذہ دا ساتھ ݙیو یار، ٻاہر نکلو۔ جب تک تساں ٻاہر نہ نکلسو، تہاکوں اے جتیاں مریندے رہسن، تہاکوں اے کٹیندے رہسن۔ تہاݙے ٻچیاں دے منہ چوں نوالا تے اڳے چھکی کھڑے ہن۔ ہݨ تہاݙے ٻچیاں دے مستقبل دا اے ایویں سمجھو کباڑہ کریندے پئن۔ اے مافیا دے جیڑھے حوالے تھئے سے، او مافیا دی مرضی ہے، ساݙے کوں جتنی مرضی آ کے فیس گھنو۔ اے تاں ہݨ پرائمری دی 3000 آہدے پئے نے، 3000 ہوسی۔ اے ہر سال ودھݨی ہن۔ اتنی فیس تھی ویسی کہ اساں پرائمری توں تاں ٻچے کوں اساں پڑھا ہی نہ سڳسوں۔ ساری مہربانی کرے گورنمنٹ، پہلے تاں مہربانی کرے، اے اپݨا ظالمانہ اقدام ختم کرے۔ اگر ظالمانہ او ختم نہیں کریندے تاں ساری عوام کوں ٻاہر نکلݨا چاہیدا، سٹوڈنٹ کوں ٻاہر نکلݨا چاہیدا ہے۔ میرا بھائی کوں لازمی شیئر کرائے۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ تے وت کوئی انشاءاللہ نویں ویڈیو بݨیسوں۔ تے کل تک اللہ حافظ دوستو۔